በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ኣብዘት ዘለኹም ኾንኩም ግዚኹምን ስራሕኩምን ብምውሃድ ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም እቲ ኣበሳናን በደልናን ዕሽነትናን ከይጸብጸበ ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ኣብዚ ቅዱስ ኣምልኾ ክንሳተፍ ቅዱስ ፍቓዱ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ውፃእ ሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም። ንኹላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንህዝቡ ንመጓሲኡ ዝኸውን ህያው ቃሉ ንበረኸት ዝኸውን ንንስሓ ዝኸውን ንተስፋ ዝኸውን ንፅንዓት ዝኸውን ንምምላስ ዝኸውን ህያው ቃሉ ኣብ ኣንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኹላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥእጡእ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቓዱ ይኹነልና። ኣብ ዝሓለፈ ግዜና እግዚአብሔር ረዲኡና ኣብቲ ልቢ ኣምላኽ ዳዊት ስለ ጽድቂ ፍርድኻ ኣብ መዓልቲ 7 ሰዓት የመስግነካ ዝበሎ ኣብ መዝሙር ዳዊት 119 ቁፅሪ 164 እዚ 7 ግዜ መዓልቲ 7 ግዜ ብለይቲ ዝብል ቃል ኣምላኽ ቅድስቲ ቤተ ክርስቲያን ብኸመያ ሰሪዓቶ ዘላ ኢልና ርኢና። ኣብ ዝሓለፈ ግዜና ኣብ 9 ሰዓት ዝጽለ ማለት ፍርቂ መዓልቲ ዝጽለ ጸሎት ርኢና። ሎሚ ከም ፈቓድ እግዚአብሔር ንሪኦ ጸሎት 9 ሰዓት መዓልቲ ዝብል ቀዳማይ ክፋል ኢና ክንርኢ። እዚ ጸሎት 9 ሰዓት ዝብል ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ምዃኑ እዩ። ኣብዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ነስተንትኖ ቀሪባቶ ዘላ ነርእስቲ ጸሎት ቀሪባቶ ዘላ ኩላህና እቲ መጽሓፈ ጸሎት ኣግብያ ወይ 7 ሰዓታት እንድሕሪእናዮ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብታ 9 ሰዓት ከምዚ ኢሉ ብዓብይ ድምፂ ጨደረ፣ ኦ ኣቦይ መንፈሰይ ኣብ ኢድካ እማሕፀን ኣለኹ። እዚ ምስ በለ ከዓ ነብሲ ወፀት። መጋረጃ ቤት መቅደስ እውን ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ኣብ ማእከሉ ኣብ ክልተ ተተርተረ። ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን። ኣብዚ ኣስተንትኖ ጸሎትና ናበይ ዘተኮረ ክኸውን ከም ዘለዎ ዝእንፍት መምርሒ ቅድስቲ ቤተ ክርስቲያን ቀዳማይ ብዓብይ ድምፂ ኦ ኣቦይ መንፈሰይ ኣብ ኢድካ የማሕፀን ኣለኹ በለ ኢሉ። ካልኣይ ነብሱ ወፀት እዩ። ሳልሳይ መጋረጃ ቤት መቅደስ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ካብ ማእኸሉ ኣብ ክልተ ተተርተረ እዩ። ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ብዛዕባ ሞት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 3 ቁፅሪ 18-19 ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ ምእንቲ ከቕርበና ኢሉ ንሱ ትጻድቕ ስለቶም ዓመፅቲ ሓንሳብ ስለ ኃጢአት ሞተ፣ ብስጋ ሞተ፣ ብመንፈስ ገና ህያው ኮነ። ብኡኡ ኸይዱ ድማ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝነበሩ መናፍስቲ ሰበኸሎም። እዚ ሞት ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ሰዓት እዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ብዛዕባ እቲ ዘይመውት ምማቱ ንሞት ክስዕር ምማቱ ንዝሞቱ ንዝሞትና ንዓና ህያው ክንገብር ሙማትና ኣብዚ ሰዓት እዚ ኦ ዘጥዕመ ሞተ በስጋ እናበለት እያ ትዝክሮ እዩ።
إذا أوزت أما موت بسقا نابلت تذكره أبوتاتنا تشعت جزي سلسلة أوزت أما موت بسقا خبلوه اللو هزبخا لكعكم تشعت جزي سلسلة أسران شوعتن جزي يكابابل مالد إذا أستنتنا زخو هاب كله صلوت محزن زبل بزعباتي ويتانا يس كريستوس تقبلو بورد نباب دياقونات ندام بابو عب نفس وكف معرف إذا أوزت أما موت بسقاي بالمالد لما الزخاخر إذا أكل ذات موت بسقا ذات موت بسقا ذات موت بسقا كبرني زخر سميهون أبز ساعات زي 54 جزء أو نموت بسقا زتعامو أو نموت بسقا زتعامو أو نموت بسقا زتعام كايو نابلت وعلت اتي نحنا خنصروز قبانا موت نحنا خنصروز قبانا وردت سلاز صورلنا أبز ساعات قدس بيت كريستيان بخمس تستنتنو بعوي دمسي قدره او ابوي منفسي ابيدكا امحصن الله ابو اب حلينا زلو زسمع كي تزربه زفلت املاح يو نمنتايو عويلو كيقدر عويلو او ابوي اب منفسي ابيدكا يمحصن الله قدس بيت كريستيان جزية ساعات صرها يسوس بقالو ويبي إلهي نابلت ياتستنتنوين جزية ساعات صرها يسوس بقالو ويبيا إلهي وانجيل مستنبه كابتز تنبه وانجيل يا إذا أستنتنو إذا تبلغ قدس بيت كريستيان كابتي أبتغزية زنبب وانجيلاوي قدس ماتيوس أبز صحافهم عراف 27 قصر 45 كابسار سيت ساعات جميرو كسابتا ساعات كا بزلو مدري سلمته بتا ساعتيا يسوس إلهي لما سبقتاني إلو بعبي دمسي شرها إذا خا أملاخي نمنتاي حدا كاني مالتي أبز جزيزي 4 وانجيلاويان سلازي نبابو بدحريو وانجيل مستنبخا جزية ساعات كلها يسوس بقالو وأما حسان نفسه صبيهاي جزية ساعات كلها يسوس بقالو وأماهزن نفسه صبيها
سلام هللو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ወንጌል ሉቃስ ምዕራፍ 23 ቁጥሪ 46 ጎይታ ኢየሱስ ብዓቢ ድምጺ ወአቦይ ንነፍሰይ ኣብ ኢድካ እማዕቁባ ኣለኹ ኢሉ ጨርሐ እዚ ምስ በለ ከዓ ነብሱ ወፀት እዚ ጸሎት እዚ ግዜ እዚ ሞቱ እናዘከርና ክንጽሊ ዝተገብረልና ውዕለት እናዘከርና ከነምልኾ ከነመስግኖ ቅድስት ቤተ ክርስቲያን ንምንታይ ኣሰሪዓቶ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቅድመ ፈተና ኣብ ጸሎት ነይሩ ኣብ ማእኸል ፈተናውን ነፍሰይ ያማኻ የማዕቁባ እንዳበለ ይጽሊ ነይሩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 26 ቁጥሪ 39 ቁሩብ ርሕቕ ኢሉ ብገጹ ተደፊኡ ጸለየ በለውን ኣቦይ ዝከኣል እንተኾይኑስ እዛ ጽዋዕ እዚኣ ካባይ ትሕለፍ ገና ኸንስኻ ከም ትደልዮ እምበር ኣነ ከም ዝደልዮ ኣይኹን ንደቀ መዛሙርቱ ነቶም 3 ደቀ መዛሙርቱ ሒዙ ኣብዚ ጽንሑ ኢሉ ብተግባር ጸሎት ክምህሮም ከሎ ቅድሚ እቲ ፈተና ክትሓዝ ከሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ጸሎት ነይሩ ቅድሚ እቲ ፈተና ኣብ ጸሎት ነይሩ ኣብ ማእኸል ተስቕለት ኣብ ማእኸል ትሞት ኮይኑ ከዓ ይጽሊ ነይሩ ኢሉ ኦ ኣቦይ ነፍሰይ ናብ ኢድካ የማሕፅና ኣለኹ ኣምላኸይ ኣድሕነኒ ንምንታይ ሓደካኒ እንዳበለ ይጽሊ ነይሩ ስለዚ ንደቀ መዛሙርቱ ሽዑ ሎሙ ከዓ ንዓና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 26 ቁጥሪ 41 ናብ ፈተና ከይተኣትወስ ንቑሕን ጸልዩን መንፈስ ተዳሊሎ ስጋ ገና ድኹም እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ምትሓዙ ቅድሚ መከራው ምምጽኡ ኣብ ጸሎት ነይሩ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ኣብ ማእኸል ፈተና ኣብ ማእኸል ስቕለት ከዓ ብዓውታ ይጽሊ ነይሩ ኦ ኣቦይ ነፍሰይ ናባኻ የማዕቁባ ኣለኹ ስለዚ ንደቀ መዛሙርቱ ጸሎት ወዲኡ ተመልሶም ክምለሶም ከሎ ደቂሾም እዮም ዝጸንሕዎ ጸልዩ ኢሉ ከዓ ደጊሙ የተንስኦም ስለዚ እዚ ንዓና እንታይ ኢሎም ታሪክ ዘይኮነስ ህይወት እዩ እቲ ሐዋርያት ከገብርዎ ዝተኣዘዝዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብተግባር ዘርአየና ነስተንትነሉ ውዕለት ኣምላኽ እናዘከርና ንጸሎት ንነቕሓሉ እዩ ኣብ ማቴዎስ 24 ቁጽሪ 21 ሽዑ መከራ ክኸውን እዩ ከምኡ ዝበለ ካብ መጀመርታ ዓለም ክሳዕ ሎሚ ዘይኮነ ከቶ ድማ ዘይከውን እሞ እቲ ምህዳንኩም ብኽረምቲ ወይ ብሰናብቲ ከይከውን ለምኑ እዩ ገና እቲ መከራ ከይመጽእ ከሎ እቲ መከራ ክመጽእ ብግዲ ስለ ዝኾነ ግን እቲ መከራ ኣብ ክልተ ነገር ከይመጽእ ኣብ ክረምቲ ወይ ኣብ ሰናብቲ ከይከውን ቅድስት ቤተ ክርስቲያንና ሰፊሕ ዝኾነ ትንታንየ ትርጉም ሂባቶላ ክረምቲ ማለት እንታይ ማለት እዩ ሰናብቲ ማለት እንታይ ማለት እዩ ስለዚ ምህዳንኩም እቲ መከራኹም ብክረምቲ ከይከውን እቲ ምህዳንኩም ብሰናብቲ ከይከውን ለምኑ ጸልዩ ኣምላኽ እንድሕር ብግዲ ክመጽእ ኮይኑ ዝመከራ በጃኻ ብክረምትን ብሰናብትና ይኹን ናቱ ብክረምትን ብሰንብትን ተዳኣ መጽዩ ክስዕረና እምበር ኣይክንስዕሮን ኢና ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ጉያኹም ብክረምቲ መከራኹም ብክረምቲ ወይ ብሰናብቲ ከይከውን ንቑሕን ጸልዩን ኣብ ቁጥሪ 42 ወንጌል ማቴዎስ 24 ኢና ዘለና ስለዚ ጎይታኹም በየነይቲ ሰዓት ከም ዝመጽእ ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቑሑ ነዚ ህያው ቃል ጎይታ ንምትግባር ቅድስት ቤተ ክርስቲያን 7 ግዜ ኣብ ለይቲ ንገዳማውያን 7 ግዜ ኣብ መዓልቲ ከዓ ንምእመናንን ምእመናትን እዚ ጸሎት ሰሪዓ እዩ ንበረኸት ስጋ ካብ መከራ ስጋ ካብ መከራ ነፍሲ ካብ ሓደጋ ካብ ሓጢያት ካብ ውድቀት ካብ ኩሉ ነገር ክዕቅበና ምእንቲ ነዚ ሰሪዓ እዩ ጎይታኹም በየነይቲ ሰዓት ከም ዝመጽእ ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቑሑ ስለዚ ምንቃሕ ማለት ብጸሎት ምስ ኣምላኽ ኣብ ቅድሚ ኣምላኽ ጠጠው ምባል ምንቃሕ ማለት ብጾምን ብጸሎትን ንእግዚአብሔር ግዜ መሃብ ንህይወትና ግዜ መሃብ እዩ ኣብ ቁጥሪ 44
ወንጌል ማቴዎስ 24 ናዘለና ስለዚ ወዲ ሰብ ብዘይ ሓሰብኩማ ግዜ ክመጽ እሞ ንስኻትኩም ድማ እተዳለኹም ኩኑ ብዘይ ሓሰብኩማ ፍርቂ መዓልቲ ፍርቂ ለይቲ ንጉሆ ወይ ምሸት ኣብ ካልኣይ ኣብ ሳልሳይ ሕልዋናይ ለይቲ ኣበናይ ግዜ ከም ዝመጽእ ኣይትፈልጡን ኢኹም ስለዚ መብዛሕትኦም ቅዱሳን ኣቦታት ነዘን ሰዓታት ግዜ ናይ ጸሎት ብግቡእ ስለ ዝጥቀሙለን ኣብ መብዛሕትኡ ግዜ ታሪክ ቅዱሳን ኣቦታት ከም ዝብል ኣብዚ ጸሎት ዝናጸለዩ ከለዉ እዮም ነፍሶም ካብ ስግኦም ትፍለይ ነዚ ምውፃእ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቅድስት ቤተ ክርስቲያን ኣብዚ ሰዓት እዚ ግዜ ትወፅእ ነፍስከ እስከይሰማዕ ኤሎሄ እስከይሰማዕ ኩለሄ ኦ ዘትብየ ኤሎሄ ኤሎሄ ኢየሱስ ኣምላከ ርህራሄ ስብሃት ለከ ምስጋና ንዓኻ ይግባእ ኣታ ክሳብ ዝስማዕ ነፍስኻ ክትወፅእ ኸላ ኤሎሄ ኤሎሄ ኢልካ ዝጸለኻ ኤሎሄ ኤሎሄ ኢልካ ዝጨደርካ ናይ ርሕራሄ ኣምላኽ ዝኾንካ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስጋና ንዓኻ ይግባእ እናበለት እያ ስብሃት ለከ እናበለት ተመስግን ወይ ግዜ ትወፅእ ነፍስየ እስከይሰማዕ ኤሎሄ ኦ ዘትብየ ኤሎሄ ኤሎሄ ኢየሱስ ኣምላከ ርህራሄ ስብሃት ለከ እዚ ጸሎት እዚ ምናልባት ቶም ናይ ገዳማውያን ተመክሮ ዘለኩም ኣብ ገዳማት ዝተቐመጥኩም ወይ ታሪክ ናይ ገዳማት ዘንበብኩም ኩሉ ግዜ እዚ ሰዓታት ጸሎት ልክዕ ኣብታ ሰዓት ሻዓይቲ ሰዓት ንብላ ሰዓት 3 ደወል ቤተ ክርስቲያን ይድወል እቶም ንጸሎት ዝተመደቡ ቤተ ክርስቲያን መጽኦም ይጽልዩ እቶም ኣብ እንዳ መጋቢ ኣብ ካልእ ዘለው ኣገልግሎት ዘለው ከዓ ኣብዘ ዘለዎ ኮይኖም ነዚ ጸሎት እዚ ይጽልይዎ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 2 ቁጽሪ 21 22 ነዚ ኢኹም ዝተጸዋዕኹም እሞ ክርስቶስ ከዓ ምእንተ ኣሰሩ ክትስዕቡ ኣርኣያ ሓዲግልኩም ምእንታኹም መከራ ጸገበ ነዚ ኢኹም ተጸዊዕኹም ብክርስቶስ ክርስቲያን ብወልድ ውልድነት ረኺብና ብደም ክርስቶስ ተዓዲግና ሕሪ ወለዶ ጥሪት ኣምላኽ ዝተባሃልናሉ ቀንዲ ዕላማ ነዚ ኢኹም ተጸዊዕኹም ኣሰሩ ክትስዕቡ ኣርኣያ ሓዲግልኩም ምእንታኻትኩም መከራ ጸገበ ጻውዒትና እምበኣር ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ቅድሚ መከራ ኣብ ማእኸል መከራ ድሕሪ መከራ ድሕሪ ትንሣኤ እውን ብግብሪ ዝመሃረና ኣሰሩ ምእንቲ ክንስዕብ እዩ ምእንታኹም መከራ ጸገበ ንሱ ሓጢኣት ዘይገበረ ተንኰል እውን ኣብ ኣፉ ዘይተረኽበ እዩ ንስርዓት ንልምዲ ንባህሊ ዘይኮነ እዚ በዚ ሰዓታት ዝብ ቅድሚ ኣምላኽ ደው ንብሎ ካብ ኩሉ ሓጢኣት ናፃ ክንከውን ምእንቲ ሕሊናና ዝተንከፈና ሕሊናና ዝመስከረልና ሓጢኣት ንስሓ ክንኣትወሉ ዝበደልናዮ ክሒስና ዝወሰድናዮ መሊስና ኣብ ጸሎት ክንኣቱ ኩሉ ግዜ ቅድሚ ናብ ጸሎት ምእታውና ናይ ንስሓ ግዜ ክህልወና ወኣምላኽ ብፍላጥ ኮነ ብድፍረት ብዘይፍላጥ ኮነ ብስሕተት ብተንኰል ኮነ ብኽፍኣት ልቢ ኣብ ቅድሜኻ ዝገበርክዎ ሓጢኣተይ ይቕረበለለይ ወኣምላኽ ካብቲ ተሰዊርኒ ዘሎ ሓጢኣት ኣንጻሕኒ ኢልና ንስሓ ኣቲና ናብ ጸሎት ምእንቲ ክንኣቱ ምኽንያቱ ክብሪ ንዝኽሪ ስሙ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምጽዋት ከተቕርብ ተደለኻ እሞ ሓውካ ተቐይምልካ ምህላው እንተዘኪርካ ሕሊናኻ እንተዘኪርካ እንተ ኣዘኪርካ እቲ መስዋእትኻ ኣብ ቤት መቕደስ ግደፎ እሞ ኪድ መጀመርያ ምስ ሓውካ ተዓረቕ ሽዑ መስዋእቲ ኣቕርብ ሽዑ ምጽዋትካ መስዋእትኻ ጸሎትካ ቅቡል ክኸውን እዩ
ቅዱሳን አቦታት ጸሎቱ ለመስተቀይም ይወክፍት ሀበ እግዚአብሔር ንሱ ኃጢአት ዘይገበረ ተንኮልውን ኣብ ኣፉ ዘይተረኽበይ እንድሕር ንዑ ክንመስል ኮይና ተፀዊዕና ክንጽሊ ኮለና ነዚ ሰዓታት ታሻዓይ ሰዓት ክንጽልዮ ኮለና ኃጢአት ካብ ኃጢአት ንጹህ ዝኾነ የብልናን ምክንያቱ አልቦ እምሰብ ዘይየብስ ወአልቦ እምእዝ ዘይጠይስ ሰብ ኮይኑ ዘይብድል እንጨት ኮይኑ ከዓ ከይተኸኸ ዝነድድ የለዎን ስለዚ ኃጢአት ዘይገበረ ተንኮልውን ኣብ ኣፉ ዘይተረኽበ ምስ ጸረፍዎ መሊሱ ዘይጸረፈ መከራ ምስ ኣጽገብዎ ከዓ ነቲ ቅቕንዕና ዝፈርድ ደኣ ነገሩ ኣሕሊፉ ሃበ እምበር ዘየፈራርሐ ስለዚ ህዝበ እግዚአብሔር ከምዚ ስለዝበለኒ ከምዚ ለዮ ከምዚ ስለዝበለትኒ ከምዚ ለያ ከምዚ ምስ ገበረ ኣነ ከዓ ከምዚ ገይረ ንሱ ቀዳማይ ተጋግዩ ኣነ መልሲ ሂበ ንብሎ ኩሉ ናይ እግዚአብሔር ኣይኮነን ምክንያቱ ኣሰሩ ክትስዕቡ ነዚ ኢኹም ተፀዊዕኹም እዩ ምስ ጸረፍዎ መሊሱ ዘይጸረፈ መከራ ምስ ኣጽገብዎ ከዓ ነቲ ብቕንዕና ዝፈርድ ኣሕሊፉ ሃበ እምበር ዘየፈራርሐ ነቲ ብቕንዕና ዝፈርድ ነገሩ ኣሕሊፉ ሃበ ኣሰሮም ይጥለል ወለድና ካብ ካልእ ርኸቦ ይብሉ እንተጓሃይውን ካብ ካልእካ ርኸቦ ስለዚ እዚ ጸሎት እዚ ክንጽልዮ ኮለና በዚ መንፈስ እዚ በዚ ርድኢት እዚ በዚ ኩነታ ኣእምሮ እዚ ንጽልዮ ምህላውና ከነረጋግጽ ያ ቤተክርስቲያን ትምህረና ምስ ጸረፍዎ መሊሱ ዘይጸረፈ መከራ ምስ ኣጽገብዎ ከዓ ነቲ ብቕንዕና ዝፈርድ ደኣ ነገሩ ኣሕሊፈ ሃበ እሱ እንድዩ ብመህያው ብመለኮት ኣካል ቅድስቲ ስላሴ ዝኾነ ወልድ እግዚአብሔር ባዕሉ ኣምላኽ ወዳ ኣምላኽ እንድዩ ንመን ደኣሉ ነገሩ ሓሊፉ ሂቡ ንዓና ክምህረና ነቲ ብቕንዕና ዝፈርድ ደኣ ነገሩ ኣሕሊፉ ሃበ እምበር ዘየፈራርሐ እምበኣር ልቢ ኣምላኽ ዳዊት ነዚ ነገርካ ንጎይታ ሕሊፍካ መሃብ ክምህረና ከሎ ኣብ መዝሙር ዳዊት 55 ቁፅሪ 22 ጾርካ ናብ እግዚአብሔር ደርብዮ ንሱ ከዓ ክድግፈካ እዩ ንጻድቕ ሰንከልከል ክብል ከቶ ኣይሓድጎን እዩ ጾርካ ናብ ኣምላኽ ደርብዮ ንሱ ከዓ ክድግፈካ ንጻድቕ ሰንከልከል ክብል ከቶ ኣይሓድጎን እዩ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነገሩ ብቕንዕና ንዝፈርድ ኣቦ ሕሊፉ እንድሕር ሂብዎ ንሕና ከዓ ጉዳይና በዲልናዮ ንብል ተበዲልናዮ ንብል ንደልዮ ዝኾነልና ኩሉ ናብ ኣምላኽ ከነረክቦ ምእንቲ ግድፍ ህሊናከ ላኢለ እግዚአብሔር ወውእቱ ይሰስየከ እዩ ጾርካ ናብ ኣምላኽ ደርብዮ ምክንያቱ ክብሪ ንዝኽልስሙ ይኹን ምኽሓስን ምፍዳይ ሕነን ናተ እዩ ይብል እግዚአብሔር እዩ ከይንጭናቕ ከይንሽገር እንታይ ክገብር እየ ከይብል ምፍዳይ ሕነን ምኽሓስን ናተ እዩ እንተበዲልና ሕነ ዝፈድየና ንሱ እዩ እንተተበዲልና ከዓ ዝኽሕሰና ንሱ እዩ ስለዚ ኣብዚ ጸሎት ዝኽንኣቱ ከለና በዚ መንፈስ ዝኽንኣቱ ንኻልኦት ዝበደልክዎ ኣምላኽ ሕነ ከይፈድየኒ ኣቐዲመ ክንስሓሉ ኣለኒ ካልኦት ዝበደሉኒ ከይቅየም ሕነ ከይፈዲ ከይብል ዝኽሕስ ኣቦ ኣለኒ ካብቶም ዝበደሉና ዘይኮነስ ካብቲ ዝኽሕስ ኣምላኽ ኢና እንቕበል በዚ መንፈስ ናብዚ ጸሎት እንድሕር ኣቲና ከዓ እቲ ጸሎት ኣብ ቅድሚ እግዚአብሔር ዓሪጉ መዓት ዘቑርር ምሕረት ዘውርድ በረኸት ዘብዝሕ ከም ዝኸውን እያ ቅድስት ቤተ ክርስቲያን ትምህረና ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ቁፅሪ 24 ኣብቲ ሒዝናያ ዝጸናሕና ንኃጢአት መዊትናስ ንጽድቂ ምእንቲ ክንነብር እዩ ስለዚ ኢኹም ተጸዊዕኹም ኣሰኣሰሩ ክትስዕቡ ኣሰኣሰሩ ብኸመይ ኢና ክንስዕብ ንሱ ሰማያዊ ኣምላኽ እዩ ንሱ ንሞት ስዒሩ ንሱ ኣብ ሞት መከራ ተቐቢሉ ስለዚ ቤና ኢና ረኣያ ክንከውን ቤና ኢና ክንስዕቦ ንምንታይ እዩ ኣርኣያ ሓዲጉልና ንምንታይ ኣሰኣሰሩ ክንስዕብ ደሊና ንዝብል ንኃጢአት ሜትናስ ንጽድቂ ምእንቲ ክንነብር እዩ ንኃጢአት ሜትና ንጽድቂ ምእንቲ ክንነብር እዩ
سيراك أمس حفن تايللو زسايبي اكهدك سيطان انزي يقبر هاتياته يرقم رؤسوي هاتيات اندا قبره سيطان نخحدك كالله بس ما سيطان نخحدك كالله يلو زيصلي نفسي يزرقم يعني كل جزء أبصمن صلوتن كن أتخلنا مسكيمنا مس هاتياتنا كيناتو أهزينا كنتنقى يزقبعنا نحاتيات ميثناس نصدقي انت خنبريل كاب حاتيات كيمتنا كاب حاتيات كي تفلنا غا اب صدق خنبر اي نخلنين مخنياتو بزحات سبات مس عالمن مس እግዚአብሔርን مس صدقن مس حاتياتن مس قدسنان مس خساتن كنبرو فتينوم تاريخهم አባላሽም حليفهم كاب كله تاريخهم يومين مخنياتو زهاسس كليته يركب احتي كلتا زدلي حنتونا يركبني نحاتيات ميثنا نصدقم انت خنبر نسو بعلو نحاتياتنا ابسقو اب عنچي تصورو بقسل يخم زحاوهم سلازي زقو سلازي ازي شنكار زي ازموت ازي نسيو فواسي يسي مدحاني انان بزلنا نحاتيات ميثنا نصدقم انت خنبر اتنصليو صلوت تنمهللو مهللات تنصمو صوم اتنغبرو كل اغلغلوت مس دحنتنا مس هيوتنا مس دخامنا مس حاتياتنا اند زي تحايزنايو تاريخ كوينو يطراي يسترفي كم زخونه كادر امدرخ وصي نتغلصو تبهلنا تغلصو زدليه بزدليو ملكع طبب غيرو ام حلالي فقط مدرخ زورد لكعكم يزخون كابكم يسترناي نحاتيات ميثنا نصدقم انت خنبر نسو بعلو نحاتياتنا ابسقو اب عنچي تصورو بقسلي يخم زدحانكم نسخاتكم كأنزي يخم تسويعهم أسأسروا من انت تسعبي سلاز اللومي أسأسر مننا نسعب نايمنا رأينا هنكون ندل نمدبو مدب نمخنيو أمخنيو نايمن أمثال نايمنا رأينا هنكون ندل سلازي كومن ديوم زغبرو كلون ديهم زغبر زلو زي دامو كله زغبرو انديو نورمال انديو كومو ايكونن تسويعنا كبرن زخر سم يكون اسرو من انت تسعبو اريا حد يقلكم نسخاتكم كا نزيهم تتصوعهم نحاتيات ميثناس نصدق من انت خنبر كبرن زخر سم يكون نحاتيات كاب حاتيات نمتلو نسحا كاب حاتيات نتنسالو كبر دومو هيبناي حاتياتنا تتعزز تتأمهنا صادق يمو حاتياتنا حات قلنا حاتيات يبلنا انتبلنا جن حساو نقبرو قالون أبانا يلن كود أخوال هواريا أبقصر عسران حموشن قدامي بيتروس معراف كل تقصر عسران حموشن كم تن تبارا أباقي عنيركم يخمومو حجقنا نافتو قاساهم حلاو نفساتكم تمليسكم اللهم كبرنا زخر سميهون كم تبارا راباقع نركمكم حجقنا نابتو قاساهم حلاو نفساتكم تمليسكم اللهم كبرنا زخر سميهون عويلو ويتاي أملاخي نمنتاي تحدقني إلو ويتاي اسكريستوس أمسكال بعو زبالة دمسي أديرو أبزبل نهتبي إنا زلناي سلازي تومنا እግዚአብሔር ሰባት ቀድመ መከራ መምጽኡ ምስ እግዚአብሔር ኣብ ግዜ መከራ ምስ እግዚአብሔር ድሕረ መከራውን በምስጋናን በአምልኾን ግርማ አምላኽ ብምግላጽን ምስ አምላኽ ይሕልፉ ወይ ሓደ ካብኣቶም ኢዮብ ጻድቕ እዩ እንታ ዘይብሉ ጻድቕ ንኣምላኽ ዝፈርሕ ካብ እከይ ዝረሓቐ ኢሉ ዝተገልጸሉ ኣብ ግዜ ሃብቱ ኣብ ግዜ ሓጎሱ ኩሉ ግዜ ብጾሙን በአምልኾን مس أملاخ ينبر نيل أبتجزي مكراون نتزمس مكرا بأكوتي التقبلوا راكي وسايكو مكرس أمي وراكي جب هذا إجزابير وهذا وإجزابير نسأي إجزابير هي بإجزابير وسيدو عراقي كم حسن ولادي ثوسي عراقي كأنا محسن مريت كملسيه إجزابير هذا إجزابير وسده سم እግዚአብሔር ይባረክ ነትሸገር ምስ ሓለፈውን
نتشجر مس حلفون كبر أملاح كذا تخلو قدم بسمعيت إذني بسعبها خاسمي عنيرة حججن عيني رئاتك كايلو بتمكرام حلف زرخو بسقا بتمكرام حلف زرخو بخبري قالي سلنا الله سلازك قدمت مكرام مسؤو اندحر زي تردينا دحر زي تدالينا له كما يخون كمتي ناي حواريا قدس بيتروس ودقات يخون بزعبات زمص مكرا مردا اينبرون بزعبات زمص مكرا مدلاو اينبرون بزعبات زمص مكرا مستوعل اينبرون ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጓሳብ ቀተሊ አባጊዕ ከበተናየን ድሕሪ 3 መዓልቲ ክትንስየ ኣብ ገሊላ ኸ ኣቀድመኩም የብኡ ኸ ክትርኢኒኹም ብሓንሳብ ገይሩ ዝገልጸሎም ነይሩ ነዚ መጠንቀቕታ እዚ 3 ግዜ ይገሊጽሎም ኣብ ቃል እግዚአብሔር ኣብ መጽሓፍ ቅዱስና እንተርኢናዮ 3 ግዜ ተገሊጽሉ ሰይጣን በቲ ክስዕረሉ ዝኽእል በቲ ክጎድኣና ከውድቐና ዝኽእል أنفت بوي قلبي تزرينا نتا دحر 3 معالت ختنسيو أبقالي الله قدموكم يزبل كستو علايك علني تراي قواساق قتلي تبلا رسم سحازة كميلو ممهري كميلو مدحاني كم يخونيلو أقل لابدلو كمخرج جميلي كبرين زخر سميخون قويتا إيسوس كريستوس جن እግዚአብሔር ይግናሕኻ ሰይጣን ካባይ ረሓቕ ናይ ሰብ እምበር ናይ ኣምላኽ ኣይተሓስብን ኢኻ ደጊሙ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩሎም ክገድፉኻ ከለዉ ኣነ ምሳኻ ክመውት እየ ክብሎ ከሎ ምማት ይትረፍካ ምስዓብ ትረፍካ ደርሆ ክሳብ ዝንቁ 3 ግዜ ክትክሕደኒ ኢኻ ክብሎ ከሎ ንዘረባ ንዕላል ኣይነበረን اتك مكرا خي مسك دالو منتي بتز ابتز زغبو وتا خصنح اتزغبو اندا غبره خصنح كابود قد كدحن كاب لعل عام زخونه مگد خمخات حج بزا انا زخدو خدو ايتخلون يخم يلو نغيروم عقمنا نغيروناي عقمنا يفلت እግዚአብሔር لعل عقمنا ايحتناني أبزي عقمنا نأتمو عقمنا سلازي كونه خاطو غربيسنا نودقيل نسخا ودهياو أملاخيخا نسخا كريستوس ودهياو أملاخيخا إلوز مسكرة هواريا اتودهياو أملاخيخا زبولو قويتا كتودقيخا بسخت كيدا يتخيلنيخا ناتبهلو خلو بوي از خيديلو خيد كولينا النبي حزب እግዚአብሔር تاريخ አይኮነን بزعفا بيتروس አይኮነን ጳጥሮስ ወዲቁ ተሲኡ ተነሲሑ ሐዋርያኖት ተመሊስሉ በሰማዕትነት ሓሊፉ ኣብቶ ካብቶም ዕውታት እዩ ካብዝ እንታይና ንመሃር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብታ ሰጉኡ ካብ ነፍሱ እትፈለየላ ግዜ ከምዚሉ ጨዲር መጀመርያ ቅድሚት መከራ ቅድሚ ምትሓዙ እዛ ጽዋዕ እዚኣ ካባይ ያሕልፋ ዝከኣልቲ ኮይኑ እዛ ጽዋዕ እዚኣ ካባይ ይሕልፋ ምእንት እንደዝ እንዲመጽየይሉ ካብ ሰማያ ሰማያት መራደይ ካብ ቅድስ ድንግል ማርያም መላደይ ነዛ ጽዋዕ እዚኣ ምስታይ ግን ንዑ እንድሕር ኮይኑ መጽዩ ደኣ ንምንታይ ኮም ኢሉ ዝጽሊ ዘሎ ንምንታይ ካባይ ያርሕካ ኢሉ ዝጽሊ ዘሎ ህዝበ እግዚአብሔር ብትዕቢትን ብጃህራን ብይኽእልየን ይፈልጥን እየ أبزي جبأنا بوتا كينا أتم أنتي كل جزء وأملاخ كافتنان مكران شجرن عقبنا نادحننان بأوخ نحلف أنت فقط كان تخين خا بتمكرات وغربيسنا خين خحيد كينا حفرة كام أنتي نتمكران أرولوس أجهبنا وأملاخ كاب كل خفوق أدحننا إلنا كلمة مكرا كنس اللي كمز جبأنا أبت مكرا جزيون سلمنتاي نعين أبز مكرا زئتي خاني سلمنتاي نعين أبز مكرا زودي كان زي كونس أملاخ نزم مكرا زي سعيرة نخبر خادو كبل مستوم عوتات قدسان كادو كبل مئنتي سأجا خابز حلين نابلنا أبتك زي مكراون
ناب أملاخ كن محسن مأنتي ويتا إس كريستوس تزمهيرنا عاو بزبالة دمسيك عاو زابير ربو مسمع سلازد لي يكونن ويكالقات سمعوا لي يكونن أزد عوتاز زي تردهم إلياس يسوع علو لهم نت دمس أملاخ بناتهم دمسي أقانيمو نت دمس أملاخ لويتو كهلق دمسي هيبوهم أزي سقيلكم أزلهم دخم سبس لزخونا ردعي يا حتى تالو إلياس يا أي موتن سقاي تعمل ما كاب سماي مزي إلياس كرودوي السي كونن جنت مستيري زابير زستوعلو أمره هبناي سلازي تنس أمن صلوتن حدا كابتي كريستياناوي سنة مقبارنا مس أملاخ نراخبر ليو بزيس أمن صلوتن كا كمزز مسألة عليه تايوسنيلو كنسألن كولناجن بلمدن ببهلن كيكون مأنتي نسرعات راي كيكون مأنتي ندقاو هالكي مأنت كيكون صلوتنا بقدم أملاخ قبول كون مأنتي كم تقدس بيت كريستيان سرعته كم تقوي تايس كريستوس بتكبار ندق مزامور تزمهاروم بتكبار أبجيت سيماني قدم مكرا أم مسكال كأم أخل مسكال كوين زمهارنا أب تحت زخوانا يكون كنتات نخبر أملاخ مكرانا خون رهوانا خون صقابنا خون تميتنا خون مداقنا خون متسعنا خون قواهينا خون حزننا خون نخبر أملاخ خون كم تبارا بعد غنيركم يخم حجي قنا نابت قواساكم حلاو نفساتكم تمليسكم اللهم تمليسكم اللهم نزبل بنسحا تمليس دي نابت قواساين حلاو نفسين زخونه كابت تباري رولز نبركو كابت تأفي ألوز نبركو ناي كيم منفس ناي سلء منفس ناي تهكيت منفس ناي سسعت منفس ناي تلمت منفس كابز خلو منفس تمليس دي تملسكون إلنا نفسنا كنرئي أبز قلقلوت زي كل جزء كم نتغسو إذا قلقلوت زي سبكة تايكونن تمهرتا يكونن مخنياتو أبز خوانا بوتا سبكة تمهرتن كتراهو بتغليهم إذا قلقلوت زيجن نفسنا بقال إجزابير مسرت وشنا نريالو نقال إجزابير أبهيوتنا أمسينا نهيوتنا بقال إجزابير نمزنلو أقلقلوتي أنا مسكالو الله خدوي اتقويتا أمسكال كوينو عويلو زمهارن الدمسي لك كم تقويتا زد موصودي يزردع نزلوخ تقدميت نتنمبو بوقال لك كم تقويتا أبانا خبس حزدلو يقرنا كنردوي عويلو خجدر كله حلو تقسم عواي كونن سقل تقسم عواي كونن هواريات تقسم عواي كونن إلياس نقسم عواي كونن كوميل نحنا نخنسمعو لك كمتي زبلو زلو قالي سلازن الساتهم حلوتن كالوتن كمت قويتها زبلو غيرو ما يكونون سميعو موي زابير زستوعلو أمره هابنا نزي يزتسحفين نتمرتنا من تخون نلبونانا من تخون يزتسحفين كبرين زخرسوم يخون سلازي إذا ساعات زي تاشعي ساعات كم تقدمنا كلهم زرعنا يوم ويتنان مدحنان يس كريستوس موت زتعملو سقو كاب نفسه زتفليلو سيول وريدو نفسات بأكال نفسي سيول وريدو نفسات حرازو صلو ساعات نزل نذكرنا هنا نزل تشعي ساعات بصلوت نذكره إذا تشعي ساعات أبتي سرعات قدامويان ناي هاجرنا لك ساعة سلسته يدول ناي مجبي تدولي سلازي نزي مجبي نزي ساعات هبستسر كتباهيلو كاب ساعة سلسته زولو جزيك ادمي يدحري يساب كتصنح خيلي عقم زلو جن اتادول ناي هبستسر كتدول ساعة سلسته مالت انتاي مالت إذا بزا ساعات زي أقويتا مرقمنا دمسيسو أموز نبرنا كاب سيول ناب جنة كاب جزءات سيطان كاب مرقم أوزي إنا يلو نزغري هبستا سارك خبرون بحر سامعنا ناي قدامويان سرعات لك عزاد دول زيا أبزاق زي أمتهم كلا خفزو داليو أردئتي زلا خفو مالت سلازي إجزابير مسجن إذا سرعات زي إذا عملو خوزي مسكال إجزابير مسدحنتنا مسكون الناس تحاز برديت
برديت كنفلطو برديت كنصليو امو نبرخت كخوننا يا قدس بيت كريستيان باستنتنو سريعاتو من تزيئهم تسويعهم منالبات دحري لنا زاتنا ابتا قداميتي كابزن ناي ساعه 3 وي ساعه 9 نبلو غويتا ايس كريستوس كا بعبي دمسي الوهي الوهي املاخي املاخي ادحنني نمنتاي حديكان إلو قدره قرحه ابز بلارستي سلمنتاي عويلو سلمنتاي املاخي املاخي إلو سلمنتاي እግዚአብሔር አቦኸ ዘይመለሰ ምክንያቱ ኣብ ባሕሪ ዮርዳኖስ እዚ ዝፈትዎ ወደይ ስምዕዎ ክብል ከሎ ኣብ ደብረ ታቦር እዚ ዝፈትዎ ወደይ ንዕኡ ስምዕዎ ክብል ከሎ ኣብ ዓርቢ ስቕለት እግዚአብሔር አቦ ኣይመለሰን ስለምንታይ እግዚአብሔር አቦ ዘይመለሰ ነዚ ኣስተንትኖ ዝውን ቤተክርስቲያን ኣቐሚጣቶላይ ምናልባት ኣብቲ ንጽልየሉ ግዜ እንደ ዘይተመሊሱልና እግዚአብሔር ዘይሰማዓና ከይመስለና ኣብቲ ንጽልየሉ ዝኸበደና ግዜ እግዚአብሔር ዘይርኤና ዘይፈልጠና ከይመስለና ምእንቲ ኣብ ታሪኽ ገዳማውያን ኣብ መጽሓፍ መነኮስና ታሪኽ ተቐሚጡ ዘሎ ሓደቦ كل جزء بتمدر بدا خواعز خلو كلت أثر يريو مالد كلت أثر سب بتمدر بدا حجين تايلهم يوم زحاسبو أجزابير ملأخو غيرو يسني النلو ملأخو غيرو يحلو النلو اتحدا أثر ناتيو اتحدا أثر كأنه نعايز حلو نايتي نعايز حلو ملأخ أثر يلوم بس تسفازي خواعز نيرومي مخنياتو قال أملاخ صحفي أمزمور داوود 9:1 أب كل تخدم مقدم أنت خحلو خاص نملأه تخأز زلك إزبل صحف عليه حنت نجر معرة أجن أنت يلا اجر خاب ابن خيط عنك أفسي أب أداو مسؤول خاتم أبتز أبوهم جزء أبتز شجرهم جزء أجن أتأثر حنت تخون بزي أخا يحاسبه بزي أخا يستنتنو بزي أخا يسليو أملاخي سلم أنت أخا أبتز خبر أبابا أبتز خبر الشجر تفلي النسي سلام أنت أيوتنا عايك حلو زد على خيو ملاخ أبت وان شج أجمع يزفله إلهم ناب زابير نتزي تردوم نجر بسألوت ناب زابير قريبهم زابير جلس اللو سلز بلاتي زحلو ملاخ كا فتويلو أبت جزية سبب خاز خبر كأوان تأثر حنت تخون زلاس ناتي يامبر نات كاي كونتن مخنياتو نسخة أثر كي تجبر منتي أبت زي تقوله أبقنا عيدي صيرة سلزة سجاجركا أتأثر نات كازي كونس ناتيا سلزي أبتيس أبا خاي في اللي كازي كونس أبتيس أبا خا تحمبسو ختزلو زي تقل كتسجرو زي تقل أهنا صيرة إذا سجاجركا تأثر ناتيا كبري نزخر سمي يكون سلزي الساعات زي مئنتانا موت زت عملو نفسه كابس جوز تفليت له جزء النستنتنول سلازم قديش بيت خريستيان نايمن سجا تبلع نايك زابير ولد تبلعو سجا موت دي هياو إلنا مستحدثنا ملسن حتى نغير بتمزجبه هيمانوت نبلعو سجا نفس التفليتو ملكوت التوحدو أبن ولدن منفس قدسن هلوان زخنو نفوس سجا نهيوت زلعلم سجا ولد إكزابير يبلع كنبل نزمل سزي عداليات الماء زخبركم حزب إكزابير صلوات زي صلي سب زي صلي فطور يلن اتقويتاز دليل زلو صلوات جن أبكر من إكزابير قبول زخانة بفقري بمستوعال بنسحة بحدقات كنسأوم كنسلمو نعنا نبرخت نحزب نجازنا نبرخت نوجنا نبرخت كنكون أزي فقاد إكزابير سواعيد قدس بيت خريستيان مو كمتي إكزابير زدلينا كنكون محرات إكزابير أملاخنا صلوات كلهم قدسانين مس كلنا يكون نملأ قدس بيت خريستيان سأني لكم سلا سمعكم أبتو قبروا صلوات كل إكزابير اسمعكم سلا قالاتو إكزابير استمسجنا يكون نحنا نتلنا أملاخ أنت فقدو أزي ناي تاشعي ساعات معلت صلوات عبز مسجزية كلا أي كنفال كنرينا سلا قالاتو إكزابير استمسجنا يكون سأجا بيتانان مدحينان يسوع كريستوسن فقرأ أملاخن حبرت منفس قدسن أبصرها سيون أبلع القدسان أبوتاتنا حواريات كم زورده
حجون أبلع علينا أبلع لكلهم من عزف دربن كوين يرد سلقالاتك زابير استمسجنا يهون